بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اللہ تعالیٰ دے کرم تے فضل تے اوندی برکت دے نال اڄ والی ویڈیو کرینے ہیں شروع۔ تے جی تھوڑی موسم دی صورتحال ݙسی ونڄے تاں صبح نال دی بارش رہی ہے۔ اے چیک کر سڳدے ہو پئے بدل وی ہن، نزدیک نزدیک ہے۔ ساݙے علاقہ رشید پور دے نال اڄ عید یعنی تیسرے دن ہے تے ہک چھوٹا جیہا میلہ نیز آباد۔ ایݙا وݙا تاں کوئی نہیں، علاقہ ساݙا بالکل چھوٹا جیہا علاقہ ہے، نال ہے نیز آباد۔ اڄ آؤ تہاکوں نیز آباد وی کھینے ہیں، گھوڑا وی کھینے ہیں۔ تے بڑے وݙے وݙے اچے علاقے یعنی اتلے لیول دے، انٹرنیشنل لیول دے گھوڑے آئے ودن، تہاکوں گھوڑے۔ اے چیک کر سڳدے ہو ویورز۔ اے ویکھو۔ چلو تہاکوں گھوڑے وی کھاویے۔ موٹر سائیکل اساں اوندے پچھے گھر لا کے تے میں کہیا چلو ہور نہیں تے توں نا ویڈیو بݨاوݨی شروع کر ݙے وی۔ اڳے بارش رتھی ہوئی ہے، اس وجہ توں ویڈیو نہیں شروع کر سڳے، تو اسی گھر لاؤں ویڈیو شروع کرنی ہے۔ چلو ہݨ تساں ساݙی ویڈیو دے نال جڑے رہݨا، جنہیں جنہیں میرے چینل سبسکرائب نہیں کیتا، جلدی سبسکرائب مارو۔ گھنگرو۔